जी अस्सलाम वालेकुम माय यूट्यूब फैमिली, आप सबका क्या हाल चाल है, ठीक है आप? आज मैं आया हुआ हूँ लाहौर करबला गामेशा। जैसा कि आपको पता आज 21 रमज़ान है, शहादत मौला अली अलैहिस्सलाम है, इसलिए आज हम आज मेरा पूरा जो व्लॉग है वो करबला गामेशा का है। वाओ करबो बला शाम से आती है सदा, उजरे सादात के गुल सार का मातम कर लो, उजरे सादात के गुल सार का मातम कर... कर दो मोमिनों है।
سارے کا ماتم کر لو کھل اٹھی تھی جو کبھی وقت نزول حیدر کھل اٹھی تھی جو کبھی وقت نزول حیدر آج اسی کعبے کی دیوار کا ماتم کر لو آج اسی کعبے کی دیوار کا ماتم کر لو مومنو حیدر دار کا ماتم کر لو مومنو حیدر کر دار کا ماتم کر لو دل اٹھی تھی جو کبھی وقت نزول حیدر دل اٹھی تھی جو کبھی وقت نزول حیدر آج اسی کعبے کی دیوار کا ماتم کر لو جی اسلام علیکم مومنین اب ہم جا رہے ہیں میٹرو کے اوپر اسٹیشن پہ وہاں جا کے آپ کو زیارت کی جو ہے وہ لائیو اپنا ولاگ دکھائیں گے چلے چلتے ہیں اوپر روڑا تو کلیا مکے دے روڑا تو کلیا مکے دے سیر میں دکھے برادا اے رو دیا سبیا سیر چمکے مرتا زادا اے رو دیا سیدیا سیر چمکے مرتا زادا ہو جانا ٹکڑے کاسا ہو جانا ٹکڑے کاسا ہائے ہنسنے مجھ تبادا پاؤ کر بو بلا شام سے آتی ہے صدا اجرے صدا گلزار کا ماتم کر لو اجرے سادات کے گلزار کا ماتم کر لو مومنو حیدر کر کا ماتم کر لو مومنو حیدر کر کا ماتم کر لو ہل اٹھی تھی جو کبھی وقت نزول حیدر دل اٹھی تھی جو کبھی وقت نزول حیدر آج اسی کعبے کی دیوار کا ماتم کر لو آج اسی کعبے کی دیوار کا ماتم چادر